اے نظر آباد مارکیٹ، نظر آباد ءِ اے المحبت ہوٹل ایں۔ اے المحبت ہوٹل ءِ دیما واجہ اے کیبن ایں، کیبن ءَ نثار ابراہیم اتکا۔ نثار تو چے کنگا ئے؟ ما پسند واسطہ کاہ گرگا، اے چی درچکوئے کاہ اتکا۔ اچھا، اے درچکوئے کاہ اتکا ادا۔ اچھا، کاہ چچکیں کجا حساب ءَ نثار اے لوٹ کے پیش دار؟ ایشی ءَ 50 کلدار۔ ایشی ءَ 50 کلدار۔ اے تقریباً نثار آ زمانگا تو گونڈو بوتگے، اے چچو کلدارے بوتا؟ اے ان کا 5 کلدار بوتا۔ 5، 2 کلدارے بوتا۔ انو ندیم چچکے گے؟ انو 50 ہے، واجہ۔ انو 50 ہے گے۔ ہاں۔ ایشی ءَ منی خیالا یا پسے بس اے نہ کن۔ یعنی سرا سدے ما زرتو نہ کتا۔ اچھا۔ انو سدے بزور بڑتے کا پروا تر نہیں۔ سر، اے کاہ کہ بڑتگاں، ایشی مہنگائی ءِ وجہ چی یا ترتیب ہے یا؟ جی، وتراؤں تے دستا کارنتی۔ ہرچی گرانی، کاہ گرانی، کاہ سامان گرانی، کاہ نمازی دانا گرانی، تو درو گرانا، اودا مزدوراں، دکانداراں، دکان خرچہ مرچہ۔ شری نثار، اے کاہ تو گوشے دشتا چہ پیداکے، یعنی تحصیل تمپ نظر آباد ہما تو گپا ئے، تو سائیڈ نیمگا بیا۔ اے تو گپا ئے، اے یعنی نظر آباد جند توکا آپ ہے، آپ نے یا زمین زرخیز نہ یا دکان کار کار نہ کنا کہ اس کا آپ انو مسئلہ کنا آپ پر رہا۔ اچھا، گڑا اے کاہ نہ بوگے وجہ چی کہ دشتا چی کا؟ اچھا، نابود ہیں۔ وتی دکانو کار کت نہ کنا، اچھا۔ اچھا۔ درو بارڈر یا کار نہ کنا، نشہ آماچاں، چمشکا۔ اچھا، یعنی دکانو گیشتر وتی دکان شتا، نوکیں دکان نی۔ نوکیں دکانی کارا ترتیبا نہ کنا۔ آ ماما، ادا اے کہ اسپست بوگا ایں، گوشی اے درچکو اسپست پیداکے۔ ادا نظر آباد توکا زمین آپ نیستیں یا زمین زرخیز نہیں کہ مئے کرا دشت یعنی کاہ پیداکیں، اگاں اناں دکان کار وا کار نہ کناں۔ آپ میں الحمدللہ مئے کنے آپ شر برابر ہیں، ماشاءاللہ، برابر اتکا اے سال توکا، مگر ادا کار والا کم ہیں بس۔ اچھا۔ کار والا نیست، اے زمان کا دکانا وا شتگاں پیریں وقت زمان کی دکان شتگاں۔ اچھا۔ انو کہ اے ورنا ہاں کہ جو اتکگاں، اے ورنا ہاں دو ایسے کہ اے وا کار نہ کنا، اے ڈرائیوری لوٹا، بارڈر لوٹا، مارا لاکھا پتی بھی نہیں۔ اچھا، اے دکانی مڑا کنا تو چے؟ دکانی مڑا کنا واجہ۔ اچھا۔ اے دکانی ایسے مڑا کنا، ہاں، لوٹا تو شریں کار بھی، انچے بھی نوکری بھی لوٹا۔ ہمیں واسطہ دکان کاری شتا، واسطہ دکان کاری نہیں۔ اچھا۔ ناکو، اے کاہ ترا کجا حساب دیگا ہیں تو ادا کاہ کو، یعنی ادا درچکو چی کرتی؟ ہاں۔ اچھا، ترا اے گاڑی لوڈ مکمل؟ ہاں۔ تو باز زورے اگاں؟ گاڑی لوڈا نہ زیراں۔ اچھا۔ من نیمے زیراں، نیمے پدا ماہی دیاں۔ اچھا، نیمے تو باز زورے۔ ہاں۔ ہر چیز بھی یعنی تئی فائدہ نقصان تو وتے۔ وتے۔ آئی حساب تو بائے کنگا نہ۔ بہا کنگا نہ۔ گاڑی کرایہ نہ دیے کو؟ نہ۔ آئی ءَ ما 10,000 کلدار دیاں۔ اچھا، یعنی 10,000 کلدار دیے۔ حساب ءَ آئی ءَ 10,000 کلدار دیاں۔ 10,000 کلدار مال، 10,000 آئی ءَ، 2,000 ناکو ہے۔ اچھا، بات چانے سے پتا مانی وتی حساب ءَ۔ 10,000 تو آئی دے، اچھی زیادہ بھی تئی گاؤں۔ ہاں، آئی ءَ 10,000 کلدار ما حساب کرنا دے۔ ہاں، مرچی روپی دے، مرچی پورو نہ باندا، باندا تے۔ اچھا، باندا دیے۔ سفر نہ ای کنے سب سے مالا لگ دے۔ اچھا، تو کل لگ دے کارے۔ نہ، آ کے ہمیں دا۔ اچھا، تو کل بائے کنے۔ نثار، اے ماما، اے کہ دکان کشا کائے رہے، وھد زمان کا کئی دکان بوتا اے جاگہ؟ اے جاگہ ٹھکانہ بوتا۔ ہاں، ہاں۔ کائے مارکیٹ بوتا، اچھا۔ ماہوں دوستا۔ اچھا۔ عمران کروں بوتا۔ اچھا۔ تو آسیا آباد مردم اتکاں، بالیچہ اتکاں، کلاو اتکاں، تو اے کائے اڈے مارکیٹ اے بوتا۔ دکان کئی بوتا، اے دکان شنکے کمرہ ظاہر ہے۔ زمان کا پرانے وقت آو، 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 مٹی مکے سیٹھ عبدالرحمن بوتا زمان کا۔ سیٹھ عبدالرحمن بوتا۔ زمین و جاگہ حاجی رحیم بخش ہے گا، واجہ۔ اچھا، یعنی اے جاگہ پورے مارکیٹ حاجی رحیم بخش ہے۔ اچھا۔ اور باقی یہ پرانے وقت زمان آئی آباد اے مارکیٹ راشد چلائیں تھا۔ اچھا، اے مارکیٹ جند اشیں انو بنتا، یعنی اے ابا مرا محمد والا چینے، اے ہوٹل پیسرا کلمیر گون آئیں تے، پدا مجید زو۔ کلمیر گون تھا۔ کلمیر اچھا۔ بعد مولانا مصطفی ہم گون بوتا۔ اچھا۔ اور آئی آباد واجہ مرا محمد میں کرو بھی کنا، مران کرو ہم چلائیں تھا۔ اچھا۔ اے بعد کسا گون تھا۔ اچھا، یعنی اچھا، بس سیٹھ مجید چندے وقت سیٹھ مجید المحبت نام سر مشہور تھا، سیٹھ مجید وجہ سے۔ اچھا۔ المحبت سے مشہور روچ مرچی کا نام ہے المحبت ہوٹل ہے۔ اچھا۔ آ دورا شمے کہ والی بالی بوتا، تو بوتگے، واجہ امان اللہ، اللہ جنت نصیب بکا، ملک مصطفی، اللہ جنت نصیب بکا۔ شمے کنت یک ٹیمے بوتا نا، آ والی بال اشتگا، شما لتے مردم گون بوتگے، گون اے کنتی بوتگے، دگہ مندے کے بوتا؟ من دے وجہ بوتا چودھری؟ چودھری۔ اچھا۔ چودھری، ماسٹر چودھری صاحب بوتا وجہ۔ ما یعنی آ مندے ٹیم کن تو بوتا گوں بوتا۔ ہاں، تو بوتا ما دا نظر آباد اتنے وجہ بوتی ما تی ٹیم حوصلہ افزائی واسطہ ما دومی ٹیم کنت کتا چاکہ آ مطلب سی کہ کم کہ چو پریشر توکا بیا ہاں۔ اچھا۔ آ پریشر توکا میں مردم پتہ جذباتی بی بی تو میں مردم سارے طریقے یا لیب بکنا سارے طریقے چیزیں ما وتی حوصلہ افزائی کتا وتی ٹیم ء۔ اچھا، اے تو تمپے کن تو کے بوتا گوں بوتا؟ تمپے یکیں امبل بوتا۔ اچھا۔ امبل۔ امبل، ہاں۔ ہاں، امبل بوتا، دگہ یکے ما یہ مکے بوتا، ٹینگان، ٹینگان نام سر مشہور تھا، نام عثمان ٹینگان۔ اچھا۔ یکے ہما بوتا، او دگہ یکے ما یہ نام اخیر مرچاں بیالا وقت زمانی ہے، بلے یہ دوئیں مشہور بوتا، دوئیں تمپے توکا۔ اچھا، اے ہما کجایا، یہ کو کہ چاٹے جتے، ہما مندے ٹیم اتکگا، اسی 10 کلدار، 10 کلدار کولگیٹی بکن، دپا بجن اے بکن۔ وجہ مانگو، چودھری کو کہ واجہ ایوب جایا شاٹ ہے۔ ہاں۔ شاٹ کٹ بو میں نیمگا کا۔ اچھا۔ اسی واجہ ایوب 50 کلدار تے انعام ہے، مگو جو واجہ ایوب میں مزہ سے کولگیٹی کو داتنا پتے، داتنا وہ ماسا کا داتنا مانی۔ اچھا۔ نو سردی مردم اسی نو پدا یہ کون نہ اسی نو پیتو چوک یا جگہ مانو امان اللہ۔ ہاں، ہاں۔ اسی پیتو چوک یا جگہ نو پادت کچھ وہ بندہ دار کو۔ اچھا، وھد زمانے بلے لیب چیز انت، یک مزہ ء دوستی بوتا۔ ماما، وھد زمانے لیب چیزیں دوستی بوتا، ناراضگی، جنگ و چوپ، اے وڑیں چیز نہ بوتا، کنتے مزاق چیزیں۔ یہ کس کس سر نہ چڑھتا۔ مرچی کو باندا کا لیبی بھی ضد بنیادا۔ ضد بنیادا، یک دومی کنت کتا نہ کن ہو جائے، یا چی دور، یا چی وڑی اتکا، چی وقت اتکا، کہ کس کس کنت کتا نہ کن۔ اچھا، گولے چاروکاں شما گندگا ئے کہ ادا اے کائے مارکیٹ ء نظر آباد ء حاجی رحیم بخش مارکیٹ ء کہ ماما سوال محمد ء گو کہ ہوٹل کیا کیا گومتا و لاسٹ ء با عبدالمجید ء گومتا کہ حال محبت ء نام سرا مشہور بوتا۔